عیسیٰ علیہ السلام کہ آسمان ءَ چست کنگ بیتیں، ایشی وجہ چی بنیتیں؟ پرچا اللہ تعالیٰ آسمان ءَ بارت؟ مردم اے چیزا بزاں کہ اے سوال ءَ باید ما مکنیں کہ پرچا۔ وما قتلوه وما صلبوه ولكن گوشتے من تیاراں۔ تو اللہ رب العالمین ءَ ہمے جوان عیسیٰ علیہ الصلوۃ والسلام، تمام انبیاء آہاں کہ اللہ ءِ سرا ایمان ہے، اے چیز ءِ سرا یقین داراں۔ واجہ دگہ یک انچو تاریخی سوالے، آشیں حضرت عیسیٰ علیہ السلام کہ آسمان ءَ چست کنگ بیتیں، ایشی وجہ چی بنیتیں؟ پرچا اللہ تعالیٰ آسمان ءَ بارتیں؟ اول ما بزانیں اے مئے مسلمانانی ایمان و یقین انت کہ اللہ رب العالمین ءَ عیسیٰ علیہ السلام چست کتگ و آسمان ءَ برتا۔ جی۔ اور یہودی گوشاں کہ ما عیسیٰ علیہ الصلوۃ والسلام کشتا، بلے اللہ بیان فرمانی، وما قتلوه یقینا، و پکائی ءَ آیاں نہ کشتگ۔ جی۔ یعنی یہودیاں عیسیٰ علیہ الصلوۃ والسلام نہ کشتا، بل رفعه الله الیہ، بلکیں اللہ ءَ برزا چست کتگ و برتا وتی نیمگا۔ پرچا اللہ رب العالمین ءَ چست کتا؟ اول مردم اے چیزا بزاں کہ اے سوال ءَ باید ما مکنیں کہ پرچا اللہ رب العالمین ءَ کتا۔ اللہ رب العالمین یک حکیمیں ذاتے، جی ہاں۔ زانتکاریں ذاتے۔ آ ہرچی کن آئی دنیا ءِ بادشاہیں، آخرت ءِ بادشاہیں۔ جی۔ اللہ رب العالمین ہر قصہ بیان کن، یک حکمے دا، مارا ہما وڑا ایمان آرگی ایں۔ جی۔ بعضیں نبی ہا کہ اللہ رب العالمین ءَ یک نبی ءَ دگہ معجزہ داتا، دگہ نبی ءَ دگہ معجزہ داتا، ہر یک نبی ءَ دومی نبی سرا فضیلت داتا۔ جی۔ اے ہما ذات ایں کہ آ بہتر زان کہ یا کجام معجزہ یا بداں، کہ یا کئی سرا فضیلت بداں، اے اللہ ءِ مرضی ایں۔ جی۔ مارا ہمے یقین دارگی ایں کہ یہودیاں عیسیٰ علیہ الصلوۃ والسلام نہ کشتا۔ اللہ بیان فرمائنی، وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم، نہ آیاں آ کشتگ و نہ کہ درتکگ، بلے ہمائی شکل و صورت ظاہر کنگ بوت آیانی دیما۔ جی ہاں۔ چہ عبداللہ بن عباس رضی اللہ عنہ روایت ایں کہ وقتی عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ اے ہبر سر بو کہ یہودی عیسیٰ علیہ السلام ءِ کشگ ءِ دنبایاں، تو عیسیٰ علیہ السلام ءَ وتی ہواری ہما ہمراہ، انچو کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہاں گوشیں صحابی، عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ وتی ہمراہاں، وتی مردمان ءَ گو کہ آ تقریباً 12 اتاں یا 17 اتاں، واللہ اعلم، ہمے اندازہ۔ گوشتی، کئے کہ آ وتا منی جاگہ ءَ کن، اللہ رب العالمین آہیا منی شکل و صورت ءَ داں، آہیا درنجا منا اللہ رب العالمین چست کن۔ تو چمودا یک نوجوانے چست بوت و اتک، گوشتی، من تیاراں۔ تو اللہ رب العالمین ءَ ہمے جوان عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ شکلا کت و عیسیٰ علیہ الصلوۃ والسلام چست کت وتی نیمگا بو۔ یہودیاں ہمے جوان پانسی دات و پاہو ءِ سرا درتک، آہاں ہمے سمجھے کہ ما عیسیٰ علیہ الصلوۃ والسلام کشتا، بلے اللہ بیان فرمانی، وما قتلوه یقینا، اور آہاں یقیناً عیسیٰ علیہ الصلوۃ والسلام نہ کشتا، بل رفعه الله الیہ، بلکہ اللہ وتی نیمگا چست کتا۔ اے مئے مسلمانانی، مؤمنانی ایمان ایں اور تمام انبیاء آہاں کہ اللہ ءِ سرا ایمان ہے، آ اے چیز ءِ سرا یقین داراں کہ اے دنیا ءِ بادشاہ اللہ ایں، آ ہر کارے کن، مارا سوال کنگ ءِ اختیار نہیں، مارا اے ایمان ہستیں کہ ہمے وڑا قرآن ءَ بیان کتا۔